الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. Recording Hafiz Mushtaq Ahmed Bhatti Sewani. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونورنا ونور ربنا ومحبوبنا ومعشوقنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض. صدق الله مولانا العلي العظيم، بلغنا رسوله النبي الحبيب الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دار چار یارم پاب اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی، آئے بلبلان غنچہ گلزار احمدی، صلو علی محمد وآل محمدی۔ اللهم صل على سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. منهنجا محترم دوستو، پيارا ڀائرو، بزرگو، سڄو ڏينهن الله جو قرآن ۽ سهڻي حبيب جو ۽ ان جي ٻچڙن جو شان ٻڌي رهيا آهيو. مختلف آيتن تي مختلف خطاب ٿي چڪا آهن. دعا ڪيو الله تعالي مون گنهگار کي به اوهان جي اڳيان ڪجهه عرض ڪرڻ جي توفيق عطا فرمائي. رب العالمين جي ذات بابرڪات ڪلام ڪريم مان جن سهڻن لفظن جي تلاوت جي مون گنهگار کي سعادت حاصل ٿي آ، ان آيت جي ترجمي کان اڳ ۾ تمهيدن ڳالهه ذهن ۾ ويهارڻ جي لاء اوهان کي عرض ڪيان ته الله تعالي ساري ڪائنات کي پيدا ڪندڙ آ، وجود ڏيندڙ آ. اهڙي اهڙي نموني ڪائنات کي پيدا فرمايو اٿائين، جنهن جي ڏسڻ سان انسان جو عقل حيران آ. پيدا ڪرڻ کان بعد ان جي سلسلي کي هلائڻ لاء الله تعالي اسباب جو ذريعو رکيو آ. ڪا به شيء دنيا تي ٺهي ٿي، اچي ٿي، هلي ٿي، گهمي ٿي، ڦري ٿي ته گهڻو ڪري ان جو ڪو نه ڪو سبب آهي. ڪا نه ڪا ان کي ميدان ۾ آڻڻ واري شيء آهي. سيدنا امام عالي مقام اسان اوهان سنت جماعت جي دل جو قرار ۽ چين، سهڻن ۾ سهڻو حضرت حسين رضي الله تعالٰي عنه جو هيڏو عظيم واقعو روء زمين تي بي مثال واقعو جو پيش آيو، ان جو سبب ڇا آهي؟ ان جي ضرورت ڇو پيش آئي؟ الله جي ذات بابرڪات تي قرآن پاڪ جي ان آيت سڳوري ۾ اهڙي ٻي آيت به آهي، ان ۾ ٻڌايو ويو آهي، الله تعالي ارشاد فرمايو آهي ته مون رب العالمين جو نظام آ ته مان هڪڙن کي ٻين جي ذريعي دفع ڪندو آهيان. برائيء کي نيڪيء سان دفع ڪندو آهيان. بري ماڻهوء جي مقابلي ۾ نيڪوڪار کي آڻي ان جي برائي واري طاقت کي ختم ڪندو آهيان. هي مون الله جو نظام آ. ان ئي لحاظ سان مون دنيا تي نبي موڪليا. ان ئي لحاظ سان نبين جي صحابن ميدان ملهايا ۽ اهو ئي لحاظ هو جنهن جي ڪري سيدنا امام عالي مقام حضرت حسين سهڻو رضي الله تعالٰي عنه و ارضاه ميدان ۾ آيو. برائي ڪهڙي هئي؟ يزيد جهڙو نااهل، يزيد جهڙو نالائق، يزيد جهڙو شرابي زاني، يزيد جهڙو بدڪردار، يزيد جهڙو بدمعاش حڪمران تخت تي قابض ٿي ويهي رهيو. ان جي سوچ هئي ته مان الله جي پيارن کي به مجبور ڪري، مقهور ڪري، پنهنجي هٿ تي هٿ رکرايان، اهي مون کي تسليم ڪن. منهنجي حاڪميت جي اڳيان جهڪن، منهنجو سلام ڪن. اها ڳالهه سهڻي حبيب جي ٻچي، خاتون جنت جي پاڪ کير پيئندڙ حسين علي المرتضيٰ جي سهڻي جذبي جهاد واري رت مان ٺهيل نبي ڪريم جي نواسي کي پسند نه آئي. اهو ئي سبب هو، اهو ئي وجه هو جو امام عالي مقام تني تنها پنهنجي ٻچن ۽ ٿورن ساٿين سان گڏ ميدان جهاد ۾ آيو، الله جي راهه ۾ حق جي هوڪي ڏيڻ جي لا جيڪا به هن کي تڪليف درپيش آئي، جيڪي به مصيبتون درپيش آيون، جيڪي به حالاتون اڳيان آيون، سيدنا امام عالي مقام اهي سڀئي قبول ڪيون، انهي سڀني کي برداشت ڪيو، انهي سڀني جي اڳيان پنهنجي پاڪ سر کي رکڻ جي لاء تيار ٿي ويو، پنهنجا ٻچا، پنهنجو وطن، پنهنجو مال، پنهنجي هر شيء قربان ڪرڻ جي لاء تيار رهيو، پر باطل کي سلام ڪرڻ جي لاء تيار نه ٿيو. ۽ اهو ئي وجه هئا. جو اسلامي دنيا جي نامور وليء، ڪامل اڪمل وليء، جنهن هڪ نه ٻه نه 90 لک ڪافرن کي ڪلمو پڙهائي مٺي محمد جو امتي بنايو، حضرت خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه فرمايو ته حسين شاهه به آهي، بادشاهه به آهي. حسين پنهنجي پاڪ سر کي ڏيڻ جي لاء تيار هيو، پر يزيد جي هٿ تي هٿ نه رکي. امام عالي مقام حضرت حسين جي اڳيان جيڪا تڪليف آئي، جيڪي مشڪلاتون آيون، جيڪي مصائب آيا، جيڪي درد آيا، امام عالي مقام سڀئي برداشت ڪيا ۽ پنهنجو نالو شهيدن جي اڳواڻيء ۾، صبر وارن جي اڳواڻيء ۾، سجدي گذارن جي اڳواڻيء ۾، عابدن جي اڳواڻيء ۾، قرآن پاڪ جي تلاوت ڪندڙن جي اڳواڻيء ۾، محمد مصطفيٰ جي عاشقن جي اڳواڻيء ۾، ڪو اهڙو مرحلو نه هو، جنهن ۾ حسين پنهنجي اڳواڻي ثابت ڪري نه ڏيکاري آ. وڏي آواز سان نٿا چئو سبحان الله. چيو سائين صبح کان لڳا آهيون اها سبحان الله اها سبحان الله وارو ته مولوي ڏيو ئي ڪونه ٿا وڃون ڪاڏي پر دعا ڪيو حضرت مولانا سائين حاجي محمد عثمان کي ان جي ٻچڙن کي جن جي تر ذريعي الله تعالي هي ههڙو عاليشان گلشن هتي قائم ڪيو آ شاندار مسجد آ مدرسو آ اسان توهان کي اهڙا جلسا نصيب ٿين ٿا پيا اها سڀ ان مرد مجاهدي پوک پوکيل آ ۽ هاڻي وري سائين نالي مٺي به ان کي پاڻي ڏيڻ ۾ ڪمي نه ڪئي آ. دعا ڪيو محمد گهوٽ عاشق سدائين خوش هجن، آباد هجن، اسان توهان کي الله تعالي اهڙا موقعا عطا فرمائي. امام عالي مقام پنهنجي هر لحاظ سان اڳواڻي ثابت ڪري ڏيکاري. الله تعالي جي ذات آ برڪات. هن تي راز هو، هن تي پيار هو، حبيب جو پيارو هو، خدا جو پيارو هو ۽ پيار ۾ اٿندي ئي امتحان ايندو آ، آزمائش ايندي آ، ان آزمائش کي، امتحان کي امام عالي مقام اٿندي ئي ڏٺو هو ۽ هن جي سڄي زندگي انهن ڏکن تڪليفن کي سهندي گذري هئي. ڪيئن اٿندي ڏٺو هو. ملي جلي درود پڙهو ته مان عرض ڪيان صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله کلي پڙهو رب اجر ڏيندو صلّي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله. 6 سال ۽ ڪجهه مهينا امام سهڻي جي عمر هئي. گهڻا؟ ڳالهايو منهنجا مٺا ڀاء. ۽ ڪجهه مهينا امام عالي مقام جي عمر هئي ته سهڻي نبي پاڪ جي ذات برڪات ظاهري طرح جدائي فرمائي. ڇهه سال ۽ ڪجهه مهينا، وري اڃا ڇهه مهينا نه گذريا ۽ محبوب جي جدائي به ڪا معمولي شيء ڪانه هئي. ابا ڳالهايو معمولي شيء آ؟ ڳالهايو. ايترو ان جدائي جو صدمو هو جو سيده، طيبه، ظاهره، طاهره، عابده، ساجده، فاضله، ڪامله، صائمه، فاطمه رضي الله تعالٰي عنها جي نوراني نيڻن مان پاڻي وهيا پئي ۽ پنهنجي بابي ڪريم کي جڏهن ڏٺئين ته صحابه ڪرام مزار جي حوالي ڪري موٽيا آهن تڏهن ڇا فرمايائين. وه واه وه واه منهنجي اما خاتون جنت جا ٻاجهارا ٻول ته ٻڌو. فرمائي ٿي ما زال من شم تربت احمدا الا يشم مد الزمان غواليا جنهن منهنجي دلبر بابي جي پاڪ مزار جي مٽيء جي خوشبوء سونگهي هوندي ان کي قيامت تائين ٻي خوشبوء مزو نه ڏيندي. محبوب جي پاڪ مزار جي مٽيء جي خوشبوء. اما خاتون جنت ارشاد آ. ما زال من شم تربت احمدا الا يشم مد الزمان غواليا صبت علي مصائب لو انها صبت علي الايام سرن لياليا. اما فرمايو ته منهنجي مٿان اهي جبل غمن جا ٽٽا آهن، جيڪڏهن اهي غم ڏينهن تي پون ها ته رات ٿي وڃي ها، پر اما خاتون جنت جي دل جي برداشت کي سلام آ جو ايڏا غم سهندي به ڪڏهن بي صبري نه ڪيائين، ڪڏهن پاڪ مٿي تان رئو نه لاٿائين، ڪڏهن منهن مبارڪ ۾ مٽي نه وڌائين، ڪڏهن ڪارا ڪپڙا نه ڪيائين. ۽ صبر جي ميدان ۾ ايترو مٿي آئي جو قيامت جو ڏهاڙو ٿيندو، الله تعالي اعلان فرمائيندو، او محشر جي ميدان وارؤ! اڄ ڪنڌ هيٺ ڪري ويهو، منهنجي محمد جي شهزادي خاتون جنت اچي رهي آهي. ناني ڪريم جي جدائي حسين کي ملي. ۽ ايڏو دادلو، ايترو پيارو مصطفيٰ ڪريم جو هوندو هو، جيئن چوي تيئن ٿي وڃي، جيئن گهري تيئن ٿي وڃي، جيئن چاهي تيئن ٿي وڃي. نبي ڪريم جي ذات بابرڪات نماز پيا پڙهن، امام عالي مقام سندن پاڪ ڄنگهن جي وچان هيئن مٿو ڏئي لنگهي، حضور پير کولي بيهن، اڳتي وڌي وڃي، وري موٽي اچي، نبي سين پير کولي بيهن. حالانڪ نبي سين فرمائين ٿا پيا ته نماز ائين پڙهه ڄڻ ته خدا کي ڏسين پيو. اهڙي پياري عبادت اسان جي لاء ته ڄڻ ته ڏسين پيو، پر نبي ته خدا کي ڏسي ٿو. چئو ته نبي ته خدا کي هٿ مٿي کڻي چوندو هل. بيشڪ تحقيق. نماز ۾ حسين انگل پيو ڪري نبي سين قبول پيا فرمائين. اڳتي وڃي حضور پير کولي، وري پوئتي وڃي حضور پير کولي، جيئن امام چئي پيو تيئن منهنجو محبوب ڪري پيو. هر انگل هر ناز حسين جو مديني وارا سائين کڻن پيا، مقبول فرمائين پيا، منظور فرمائين پيا. ايترو دادلو مشهور واقعو آ. سائين ڪريم عليه السلام جي ذات آ برڪات مديني طيبه جي گهٽيء مان پئي ويا. ڪٿان پئي ويا؟ وڏي آواز سان جواب ڏي منهنجا ڀاء، ڪٿان پئي ويا؟ ڪهڙو شهر؟ دعا ڪيو الله تعالي هن محرم جي ڏهين تاريخ اسان جي دعا قبول ڪري، جلدي ويزا کلي ۽ جلدي دلبر جي در جو ديدار نصيب ٿئي. ڇا چيو هڪڙي محبت واري؟ چئي ٿو ڪران گل ڪي خزيني the. ٿورا ٿا چئو سبحان الله. ڪران گل ڪي خزيني the. اي دنيا کاڌي هي خيرات مديني the. اي دنيا کاڌي هي خيرات مديني the. ڪران گل ڪي خزيني the. ڇا مديني جو منظر آ، محبوب آقا پيا وڃن، نوراني جلوا پيا ڏسجن، حبيب ڪريم جي ذات آ برڪات، مرڪندا ها ته مدينو روشن ٿي ويندو هو، ڏندن پاڪن مان نور جون تجليون نڪرنديون هون، علماء لکيو آ ته حضرت حسين به اهڙو سهڻو هو جو مديني منوره ۾ رات جو جيڪڏهن مديني جي گهٽيء سان هلندو هو ته سندس نوراني ڳلن مان، اکين جي پاسن مان، ڪنن مبارڪن جي پاڙن مان، پيشاني مبارڪ مان ائين نور جون تجليون نڪرنديون هون جو رستا روشن ٿي ويندا ها. الله اڪبر يا سيدي يا رسول الله حق چار يار. نعرو هنيو، پيارو هنيو، جوش وارو هنيو، پر مون غريب کي ٿورو ٽائيم ڏيو، ٽائيم ٿورو آ نه سائين، ته نعرن کي ٽائيم ڇڏي ڏيو، ڪجهه مان عرض ڪري وٺان. حضور سهڻا لنگهيا پيا وڃن. هڪ ننڍڙو ٻار راند پيو ڪري. سائين فرمائين ٿا هيڏي آ. اشارو ٿيو ۽ محبوب جو اشارو ڪو معمولي اشارو آ ڇا؟ اشارو ٿئي ته چنڊ ٽڪرا، اشارو ٿئي ته لٿل سج موٽي، اشارو ٿئي ته پٿريون ڪلما پڙهن، اشارو ٿئي ته وڻ سجدا ڪندا اچن، اشارو ٿئي ته مئل ڳوهه جيئري ٿي ڳالهائي، اشارو ٿئي ته جابر جا پٽ ڪٺل جيئرا ٿي ويهي رهن، اشارو ٿئي ته جنت سلام پئي ڪري، اشارو ٿئي ته ملاڪ ديدار جي لا تڙپندا رهن. مديني جي مير جو اشارو آ، ننڍڙو ٻار ڊوڙندو آيو آ، سائين جي سامهون آيو آ، منهنجا سائين ويهي ٿا رهن. هن ميري ٻار کي هنج ۾ ٿا ويهارين. حسين پاڪ نه هو، حضرت حسن نه هو، علي المرتضيٰ جو لال نه هو، خاتون جنت جو لڄپال ٻچو نه هو، صديق فاروق عثمان جو ٻچڙو نه هيو، ائين مسلمان ڪنهن صحابي جو ٻچڙو هيو. گڏ هلڻ وارا پڇن ته يا رسول الله هي ايترو پيارو ڇا جي لاء آهي؟ پاڻ فرمائين ٿا ته هن جو حسين سان پيار آ، صبح جو ننڊ مان جيئن اٿندو آ حسين ڏي هلي ايندو آ، هن جو حسين سان پيار آ، جنهن جو حسين سان پيار آ، تنهن سان مون محمد ڪريم جو پيار آ. ايڏو پيارو، ايترو دادلو حسين. نبي پاڪ جي جدائي جا غم اڃا محبوب جي رحلت کي ڇهه مهينا نه ٿيا. حضرت علي المرتضيٰ گهر ۾ آيو. سيده خاتون جنت ميٽ ملي رکيو آ. ٻچڙن جا ڪپڙا ڌوئي رکيا هن. اٽو ڳوهي ماني پئي پچائي. سيدنا علي المرتضيٰ بيهي فرمايو، فاطمه! سڄي زندگي تو ائين ٻه ٽي ڪم دنيا جا نه ڪيا هن. اڄ ڇا جي سوچ آ، ڇو ٿي ڪرين؟ چئي ٿي، پيارا! اڄ منهنجي هن دنيا تان وڃڻ جي گهڙي ويجهي آئي آ. سائين! حضرت علي کي به ته نبي ڪريم جي جدائي جو زخم هو. اهي درد به هيا. ڪيئن، ڪيئن قبلا، ڪيئن ٿي؟ حضرت فاطمه ڪيئن ٿي فرمائي؟ حضرت علي فرمايو، ڇا پئي چوين؟ چئي ٿي، قبلا سچي ڳالهه آ، مان ستي پئي هيس، اکين تي ٿوري ننڊ طاري ٿي، احد جبل جي مٿان نهاريم، منهنجو بابو ڪريم بيٺو آ، مان پري کان نهاري بابا سائين کي سڃاتو، مون کي فرمائين ته اما! مان هڪ جبل جي مٿان بيٺو آهيان، پرديدار آهين، مان تو ڏي نهاريان ٿو، منهنجي پويان سوا لک نبي هيٺ بيٺا آهن، اهي سڀئي تنهنجي جنازي نماز ۾ شريڪ ٿيندا، تنهنجي حياتي پوري ٿيڻ واري آ، جلدي جلدي هلي آ، ايتري جدائي هاڻي سهڻ ڪانه ٿي پڄي سگهي، الله تعاليٰ تنهنجي لاء جنت جا دروازا کولي ڇڏيا آهن. سائين مان وڃڻ واري آهيان، ان جي ڪري مون تياري ڪئي آ. حضرت علي فرمائي ٿو ته ڪيئن پئي ٿي وڃين؟ ڀٽائي گهوٽ بيان فرمايو، اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، هلڻ هارا تڪڙا روئان تان نه رهن، آء جهليندس ڪيترو سرتيون سامونڊن، پڳهه ڇوڙي جن وڌا ٻيڙا ٻار ۾. سهڻي علي المرتضيٰ جي نوراني نگاهن مان پاڻي وهڻ شروع ٿي ويو آ. خاتون جنت فرمائي ٿي پئي علي المرتضيٰ اڄ دل گهريو ته ڪپڙا ڌوئي ڏئي وڃان، دل گهريو ته ماني کارائي وڃان، دل گهريو ته وهنجاري وڃان. ستن اٺن سالن جي عمر جا ٻچڙا هل، ايڏي جدائي اڃا ناني ڪريم جي جدائي جا درد ختم نه ٿيا هل، پراڻا ئي نه ٿيا هل ته وري جيجل ماء جي جدائي اڳيان اچي وئي آ. منهنجي امام عالي مقام جي پياري بابي حضرت علي المرتضيٰ کي خاتون جنت فرمايو ته علي المرتضيٰ مان وصيتون ٿي ڪيان اهي ته ذهن ۾ ويهارجان. فرمائين ڪهڙيون؟ قبلا مان جڏهن تنهنجي نڪاح ۾ ٿي آيس. تڏهن الله تعاليٰ جي حبيب پنهنجي بابي ڪريم کان پڇيم، بابا! اوهان رب جا نبي آهيو، اوهان پنهنجي ڳالهه ڪا به نه هلائيندا آهيو، هر شيء خدا جي آ، هر حڪم الله جو آ، جيئن رب چوندو آ تيئن ڪندا آهيو، منهنجو نڪاح جيڪو علي سان ٿيو آ، اوهان ڪهڙي لحاظ سان ٿا ڪرايو؟ فرمايو، مون کي رب ڪريم جو امر آ، بابا جي رب ڪريم جو امر آ. ته مون کي ايترو حق آ جو مان مهر به خداوند ڪريم کان گهران. ڇا ٿي گهري؟ مهر، جنهن کي اسين چوندا آهيون ڪابينو. حضرت خاتون جنت رضي الله تعالٰي عنها کان نبي سائين ٿا پڇن، امان مهر ۾ توکي ڇا ڇا کپي؟ پاڻ فرمائن ٿا، لو شئت لصارت معي جبال الذهب. حافظ صاحب منهنجي ڪتابن جو تڪڙو اعلان ڪيو ٽائيم کي نظر ۾ رکي. هڪڙو آ حضرت امام حسن حسين جي زندگي جو احوال ڄمڻ کان وٺي ڪري شهادت تائين، ٻيو نبي پاڪ جي 11 ننگن گهر وارن مؤمنن جي مائرن جي زندگي جو احوال جيڪو مخدوم د هاشم ٺٽوي فارسي ۾ لکيو آ مون سنڌيء ۾ ڪيو آ. ٽيو آ نماز جي اهميت، وضوء ۾ فرض ۾ فلسفو ڪهڙو آ؟ وضو ڇو ٿا ڪيون؟ چوٿون آ قرآن پاڪ جو تفسير. خدا ڪري توهان وٺو پڙهو. اسان کي موري شاهپور دولتپور ۾ گهڻي گهٽ موٽ ملندي آ پر توهان کي ڇڏڻو ته ناهي نه. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله بلند آواز سان صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هڪڙي وصيت ٻڌو سائين مان گهر ڪئي مهر جي، مهر ڪهڙو هو؟ سون چاندي نه، دنيا دولت نه، دل پئي چيو ته بابا سائين کي جڏهن کان مان سمجهدار ٿي آهيان امت جي لا پريشان ڏٺو اٿم، دعائون گهرندي ڏٺو اٿم، يا الله منهنجو مهر اهو ڪري ڇڏ جو منهنجي بابي جي امت جي شفاعت جي مون کي چٺي ڏئي ڇڏ. لکت ۾ ئي ڏئي ڇڏ. فاطمة الزهرا کي رب تي يقين آ، چئو رب تي، نبين کي به رب ڪريم جي قدرت تي يقين آ. ابراهيم سهڻي دعا گهري نه، ارني ڪيف تحيي الموتيٰ، مون کي ڏيکار ته مئل ڪيٿو جيئرا ڪرين. رب چيو، اولم تؤمن، ايمان ڪونه اٿئي؟ قال بليٰ، ايمان ته آهي، ولڪن ليطمئن قلبي، پر دل کي اطمينان ٿيندو. خاتون جنت به چيو، منهنجا بابا، مون کي اطمينان ٿيندو. ۽ انهي کان پوء قدرتي قلم سان قدرتي پني تي. لکجي آيو، جعلت صداق فاطمة شفاعت امت محمد، فاطمة الزهرا جو مهر ڪهڙو آ؟ مصطفيٰ جي امت جي شفاعت. علي المرتضيٰ کي ٿي چئي قبلا اها چٺي انهي پني ۾ هن ۾ هڙ ۾ ٻڌي پئي آ، مان جو دنيا تان انتقال ڪيان ته اهو منهنجي ڪفن ۾ وجهي ڇڏجان. هڪڙي وصيت اها، ٻي، منهنجي وفات کان پوء تون شادي ڪندين، وڏو ڪراڙو ناهين، ٻڍڙو ناهين، شادي گناهن جو بچاء آ. ٻي عورت منهنجي ٻچن کي پيار ڏي يا نه ڏي، مون عليء جي، مون خاتون جنت جي ڀيڻ حضرت زينب جي نياڻي آ، بي بي امامه، ان سان تون نڪاح ڪجان، اها منهنجي وصيت آ. اها منهنجي ٻچن جي ماسات هوندي، منهنجي ٻچن کي ڏاڍو پيار ڏيندي. اهي سڀئي وصيتون ڪري. اما جنت جي حوالي ٿي. اهو به صدمو امام حسين کي آيو. حضرتي ڀاء امام حسن کي زهر جي ذريعي شهيد ڪيو ويو. اهو به صدمو امام حسين کي آيو. هن هر صدمي تي منهنجي حسين صبر ڪري ڏيکاريو. ڇا ڪري ڏيکاريو؟ ۽ صبر ئي اهڙي شيء آ جنهن جي لاء قرآن پاڪ ۾ تقريباً 84 ڀيرا حڪم آيو آ، صبر ڪيو، صبر ڪيو، صبر ڪيو، صبر وارن جو هيڏو درجو آ، صبر وارن جو هيڏو مقام آ. هاڻي هلندي هلندي امام حسين سهڻو جن جوان ٿيو آ ۽ شاديء جي عمر ٿي آ ته امام حسين جي شادي ڪنهن ڪرائي؟ حضرت امير عمر. جواب ڏيو ڪنهن ڪرائي؟ نٿا ڳالهايو سنيو ڪنهن ڪرائي؟ سڄو ڏينهن ان کي گاريون ملن، ان تي گند اڇلايو وڃي، ان کي برو چيو وڃي، ان تي معاذ الله الاء ڪيترا ڪوڙ هنيا ٿا وڃن. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه جن ايران کي فتح ڪيو آ، ايران جي بادشاهه يزد جرد جون ٻنيايون قيد ٿي مديني ۾ آيون آهن. امام حسين حسن حسين جوان هل، حضرت عمر جا ٻچڙا جوان هل، حضرت ابوبڪر جا پٽ جوان هل، حضرت عثمان جا ٻچا به هيا، سڀ نوجوان صحابي به هيا، دربار ۾ اچي ويهي رهيا ته امير عمر ايران جون نياڻيون اسان کي ڏيندو، هو چئي مون کي ملندي، هو چئي مون کي ملندي، حضرت امير عمر اعلان فرمائي ڇڏيو، او مديني ۾ ويهڻ وارؤ، او منهنجي حبيب ڪريم جا صحابيؤ، او منهنجا ٻچؤ، منهنجي يارن جا ٻچا، منهنجي ساٿين جا فرزندؤ، ڪو وڌيڪ طمع نه رکي، هي ايران جي بادشاهه جون نياڻيون هن، شهزاديون آهن، اهي مان پرڻائيندس ته مصطفيٰ جي شهزادن کي پرڻائيندس. فيصلو ڏيو ته دشمن. يا دوست؟ هٿ مٿي کڻي جواب ڏيو. سڄڻ يا دشمن؟ پيار ڏيڻ وارو يا ڌار ڪرڻ وارو؟ ڳالهايو ته سهي. پوء ان کي گاريون، ان کي تبرا، ان کي برو چوڻ، هي اخلاق ناهي. اهو شاندار امير عمر، جيڪو مصطفيٰ جي ٻچن کي پنهنجي ٻچن کان وڌيڪ پيار ڏيندو هو. پنهنجي سڳن پٽن کان وڌيڪ پيار ڏيندو هو. هڪ ڀيري حضرت امام حسن ۽ حضرت امير عمر جو ٻچڙو راند پيا ڪن. راند ڪندي ڪندي امير عمر جي پٽ کي امام حسن فرمايو ته اسان جو مقام نسب جي لحاظ سان سوچين ٿو ته ڪيڏو وڏو آ. چيائين، ڪيترو؟ چيائين، تنهنجو بابو امير عمر اسان جي ناني محمد ڪريم جو عقيدتن محبتن غلام آ. ننڍي ٻار کي سمجهه ۾ نه آئي، ڊوڙي آيو. حضرت امير عمر بابا، جي ابا، آل نبي ني مجھ ڪو ڪلمه برا ڪها. مون کي ڳالهايو آ مصطفيٰ جي آل. آل نبي ني مجھ ڪو ڪلمه برا ڪها. بچون مين کيلنا مجھي جنجال هو گيا. ڇا ڪيان منهن کڻڻ جهڙو ڪو نه ٻاراڻو ذهن. بابا توکي ڇا چيو اٿس؟ چيائين ابا ڇا ٻڌايانء. چوي ڇا ٿو ٻڌاء ته سهي. چيائين بابا ڀريء ڪچهري ۾ هڪ جيڏن ۾ ويٺا هئاسين. مون کي ڇا چيائين ٻڌايان؟ چيائين ٻڌاء. چئي ٿو تيرا پدر جناب نبي ڪا غلام هي، نانا همارا سرور عالي مقام هي. ماري وڌئين اسان کي ابا. ايتري ڳالهه ڪري ويو تون امير المومنين آهين، خليفة المسلمين آهين. حضرت امير عمر مرڪندي فرمايائين ته امام حسن کان اها ڳالهه لکرائي آ. قلم به کڻ ڪاغذ به لکرائي آ. چيائين بابا جي لکي ڏي ته پوء؟ چيائين تون لکرائي اچ. جي لکي ڏي ته پوء چئي ٿو ڦر مين ذرا توجه دل صاف سي ڪرون فيصل مقدمه تيرا انصاف سي ڪرون. پنو هٿ ۾ قلم هٿ ۾ ڊوڙندو آيو سڌو حضرت امام حسن وٽ. سائين پڇيو ڏي خبر وري موٽي آيو آهين ڇا؟ چيائين ها ڇا جي لاء؟ چيائين لکي ڏي. سوير ڇا چيو هئي؟ چيائين، ڇا چيو هيم؟ چيائين، چئي ته تنهنجو بابو اسان جو نبي ڪريم جو غلام آ. چيائين، ائين چيو هيم؟ چيائين، ها. چيائين، کڻي آ مان لکي ڏيان. ڇا ٿو لکي؟ ايڪدم حسن ني لک ديا يه ذڪر عام هي يعني عمر جهان مين نبي ڪا غلام هي. سبحان الله. لکي ٿو ڏيان ڪهڙو عيب آ، ڪهڙي غلط ڳالهه آ، ڪهڙو ڪوڙ هنيو اٿم، لکي ٿو ڏيان. حضرت امام حسن لکي ڏنو. حضرت امير عمر جو ٻچڙو ڪاغذ هٿ ۾ سڌو بابي وٽ آيو، بابا! جي ابا، هي ڏس. چي ابا الحمدلله ڏاڍو ڀلو ٿيو. مان ڪير ٿيندو هان جو نبي جي ٻچن جي گستاخي ڪيان، هي ته منهنجي لاء ڀلو ٿي ويو آ. بابا ڪيئن ڀلو ٿي ويو آ؟ چئي ٿو جب مين مرون ڪفن مين رکنا نوشت يه تحرير هي حسن ڪي دليل بهشت يه. چٺي مين اب خوف ڪڇ نهين رها هي اس حقير ڪو چٺي مين دکائون گا منڪر نڪير ڪو. پوء اهو دشمن آ ان کي گاريون ڏيون، ان جون گلائون ڪيون، ان کي بدشد ويهي چئون، هي اسان جو اخلاق ناهي، اسان جو ايمان نٿو چاهي. محبوب ڪريم جي ٻچڙي ها امام حسن حسين جو وڏو شان آ، حضرت حسين جي شادي ڪرائي آ ته امير عمر ڪرائي آ. اما شهر بانو توهان ٻڌو هوندو عالمن جي واعظن ۾، ذاڪرن جي بيان ۾، تقريرن ۾، خطابن ۾، ڪيسيٽن ۾، اها شهر بانو جيڪا سهڻي حسين جي پاڪ دامن ڪنوار آ، اها پرڻائي آ ته امير عمر پرڻائي آ ۽ امير عمر ايترو شان وارو آ جو روء زمين جا جيڪڏهن ماڻهو گڏجي پون ان جي نيڪي جي برابر نه ٿيندا. سبحان الله سبحان الله حضرت امام حسين شادي ڪئي ٻچڙا ٿيا پٽ ٿيا نياڻيون ٿيون ابا حسين پاڪ کي اولاد گهڻو هو. تڪليف معاف ڪيو ٻڌايو منهنجا مٺا ڀاء محرم شريف جو مهينو آ عاشوري جو ڏهاڙو آ الله تعالي جي ذات آ برڪات اوهان کي سٺو موقعو نصيب فرمايو آ ٻڌڻ جو هر سال ٻڌندا ٿا رهو امام عالي مقام جي اولاد ۾ اختلاف آ ٽي پٽ ته سڀئي مڃين ٿا. ٻه نياڻيون ته سڀئي مڃين ٿا. ٽي پٽ جن کي علي اڪبر، علي اوسط، علي اصغر سڏيو ويو آ. ٻه نياڻيون حضرت حبيب ڪريم جي پيارن نياڻين جي نالن تي. هڪڙيء جو نالو فاطمه. ڇا نالو؟ وڏي آواز سان ڳالهايو. وڏي آواز سان ڳالهايو. جنهن کي صغريٰ سڏيو ويو آ. ٻيء جو نالو سڪينه، عام سنڌيء ۾ سڪينه چوندا آهيون، پر مخدوم محمد هاشم ٺٽوي لکيو آ، علامه ابن عبدالبر لکيو آ، علامه ابن الاثير لکيو آ، علامه ابن ڪثير لکيو آ. چوٽي جا محقق علماء سڀ لکي ويا آهن ته سين کي پيش ڪاف کي زبر، نالو ڇا آهي؟ سڪينه. الله جي حبيب جي ٻچي جون ٻه نياڻيون آهن. ڪي مؤرخ لکن ٿا پيا ته ٻه پٽ ٻيا ڀا معنيٰ پنج پٽ ها. هڪڙي نياڻي ٻي ڀا جيڪا ننڍي هوندي گذاري وئي آ. حسين پاڪ کي پٽ به ها نياڻيون به هيون. هلندي هلندي جڏهن 72، 52 سال جي عمر کان مٿي چڙهيو آ. تڏهن يزيد پنهنجي تخت تي آيو ۽ ان مجبور ڪري بيعت وٺڻ جي ڪوشش ڪئي. حسين سهڻي فرمايو ته جيڪڏهن مان اڄ بيعت ڪيان، جي اسان جي ملڪ ۾ هلي پيو، هلي پيو نه ابا؟ سڀئي چپ. هينئر ڪو پڇي ٿو، ڳالهايو ته سهي. منٿ ڪيون ته ٻيلي نڪري ٻاهر ته ڏيکاريون. چون نه نه اسان ڪونه ٿا پڇون، ڀلي پنهنجو ٽائيم ڪڍن پر رڳي اسان کي ٻڌائين ته ڪڏهن ووٽ ڪندا. هاڻي ٻڌائڻ جي گهر آ باقي چپ لڳي پئي آ. يزيد به ايڏو ظالم هيو، انهي جي منهن ۾ ڪير پيو اچي، ڪنهن جي مجال هئي. مگر واهه منهنجي مصطفيٰ جي ڪلهن جا سوار حضرت حسين سائين فرمايو روء زمين جا ماڻهو هڪ پاسي ٿي وڃو، مان مصطفيٰ جو ٻچو يزيد کي نه مڃيندس. يزيد جو سلام نه ٿيندو، يزيد جي بيعت نه ٿيندي، يزيد کي تسليم نه ڪبو. ڪئين درس تڪليفون درپيش آيون، بيان ٿيندو آيو آ، واقعو ذڪر ٿيندو آيو آ، هلندي هلندي مديني کي ڇڏي ٿو. ۽ مدينو ڇڏڻ ڪو سولو آ؟ ڳالهاء ته سهي، جن ڏٺو آ. منظور صاحب مون سان گڏ هو هڪ دفعي عمري تي رياض الجنت جي ڀر ۾ بيٺا هئاسين. پهريون ڀيرو مان سمجهيو ته سندس حاضري هئي. مون چيو سائين ڇا ٿا سمجهو؟ هڪ شاعر جو شعر مان پڙهي ٻڌايومانس، ان ڇا چيو؟ مديني واري سرڪار جي خدمت ۾ تيري معراج ٿي ڪي تو لوح قلم تڪ پهچا، ميري معراج هي ڪي مين تيري قدم تڪ پهچا. نبي سهڻي جي دربار حضرت امام حسين سائين محبوب ڪريم جي شهر کان نڪتو ئي ٻاهر نه هيو پر حالات جو جائزو وٺندي پاڻ سوچيو مديني ۾ رت نه وهايون، مديني ۾ خونريزي نه ٿئي، پاڻ سفر ڪري مڪي ۾ آيو، مڪي ۾ جو پهتو ته خط شروع ٿي ويا، ڪوفين خط لکيا، ڀٽائي گهوٽ ٻڌو اٿو؟ نه نه ڪونه ٻڌو اٿو. ٿڌي ها ٿا ڪيو گرم ها ڪيو ٻڌو اٿو؟ پاڻ سني، ابو سني، ڏاڏو سني، پر ڏاڏو سني، سارو خاندان سني. اسان جي اديبن کي الله تعالي هدايت ڏي. انهن وري ڀٽائي صاحب کي واڻين جي فڪر ڏي ڇڪڻ جي ڪوشش ڪئي آ، هندن جي مذهب ڏي ڇڪڻ جي ڪوشش ڪئي آ ۽ حضرت عبداللطيف ڀٽائي کي جيڪڏهن چڱي طرح مطالعه ڪجي، هن جي رسالي ۾ ٿو ڏسجي ته شاهه صاحب ابي، ڏاڏي، پر ڏاڏي پيڙهائتو سني آ، نه وهابي آ، نه شيعو آ، نه خارجي آ، هي مديني جي گهوٽ جو عاشق ٻچو آ ۽ الله جي ولين جو صحبتي ٻچو آ. هن جو عقيدو اهو ئي آ جيڪو مولانا حاجي محمد عثمان جو آ، جيڪو مولانا گل محمد جو آ، جيڪو مولانا نالي وٺي جو آ، جيڪو مولانا عبدالرحيم مفتي سائين جو آ، جيڪو مون گنهگار جو آ، جيڪو الله جي ڪاملن ولين جو آ. هي ڀٽائي آ جنهن کي الله تعاليٰ اعليٰ مقام تي پهچايو آ. پر توهان سس آهيو، توهان م ڪاهلي آ، توهان مطالعي نه ڪندا آهيو، پڙهندا ناهيو، ڏسندا ناهيو. ڀٽائي اهڙو سني آ جو رڳو سني آهي ئي ڪو نه ڪو. ڇا ٿو چوي پنهنجي ارشاد ۾؟ ڪيچان آيو قافلو مڪي کان جڏهن حضور مديني آيو. ڪيچان آيو قافلو ساٿ ڌڻي سرواڻ وار وڍي واڳون ڪيان پوان هوند پلاڻ جهڙو پنهل پاڻ تهڙي سٽ سڄڻ جي ساٿ جي. صحابن کي مڃي، امامن کي مڃي، ولين کي مڃي، خير پري نه وڃان. امام سهڻو قافلو وٺي مڪي ۾ آيو، خط آيا ڪوفي وارن جا، هر خط جي هيٺان ڇا لکندا ها؟ من شيعت علي، هي علي جي حبدار جو، شيعي جو خط آ، هڪڙو نه، ٻه نه، مؤرخن لکيو آ ته 12,000 خط ها. گهڻا خط ها؟ جواب ڏيو منهنجا ڀاء. هاڻي 12,000 خط لکڻ وارا، جدا جدا خط لکڻ وارا، 12,000 خط پڙهي ڪري امام عالي مقام تياري ڪئي. اوهان کي رڳي ڀت جو ڪارڊ ملندو آ ته چڙهي پوندا آهيو، ادا دوست جو ڪارڊ آ، ڪنهن بزرگ کي ملندو آ، ادا مريد جو ڪارڊ آ، هتي ته 12,000 ڪارڊ مليا، امام عالي مقام تيار ٿيو، مسلم سائين کي موڪلي ٻچن سوڌو شهيد ٿيو، پاڻ سفر ڪري جڏهن ڪربلا جي ميدان ۾ آيو ته اهي خطن لکڻ وارا، حبدار سڏائڻ وارا، شيعان علي سڏائڻ وارا، اهي خود تلوارون کنيو يزيد جي لشڪر سان گڏ بيٺا ها. الله تعاليٰ پناهه ۾ رکي. ڀٽائي گهوٽ بيان فرمايو ته ڌاريان ئي ڌاريان. مٽ موئيء جا نه ٿيا، مدي ڏيرن من ۾، کليو کيڪاريان، صبح ٿي ساريان، ته اٺ نه اوطاقن ۾. جڏهن ڪربلا ۾ پهتا، يزيدين ڪهڙو حربو هلايو ته پاڻي بند ڪيو. ڇا بند ڪيو؟ ڳالهايو ته سهي. معنيٰ امامن کي پاڻي ڪونه ٿي مليو. ڇا ڊر هو؟ هڪ الله جي ٻانهي بيان فرمايو، حاڪم ڪا حڪم ٿا. ڪه پاني بشر پيئي. ٻيا سڀ ڀلي پاڻي پين. حاڪم ڪا حڪم ٿا ڪه پاني بشر پيئي، اونٽ پيئي، گهوڙي پيئي، اهل هنر پيئي، درند پيئي، پرند پيئي، منع نه ڪيجيو، اور مصطفيٰ ڪي لال ڪو پاني نه ديجيو. پکي پين، مڇون پين، چوپايا پين، يزيدي پاڻي پين، پر مٺي محمد جي ٻچڙن کي پاڻي نه ڏجو. ۽ پاڻي بند ڪندي ڪندي ڏهين جو ڏهاڙو آيو. اڄ ڪهڙو ڏينهن آ؟ جواب ڏي. واريا سان جواب ڏي. حسين پاڪ پاڻيء کان سوا رهيو، کاڌي کان سوا رهيو، الله جي قرآن پڙهندي گذارين، محبوب ڪريم جي ذات کي ياد ڪندي گذارين. جڏهن ڏهين جو ڏهاڙو آيو، يزيدين طبل وڄايو. ڇا وڄايو؟ دهل. سڌن لفظن ۾، ابا حسين سهڻي سان مڱڻهار ڪهڙو گڏ دهل کڻي ويو هو؟ اسان کي ڇڏي ڏيو. ڪنهن به عالم کان لکرايو، شيعن کان لکرايو، ديوبندين کان لکرايو، ڪنهن ٻئي کان لکرايو. حسين ته قرآن پڙهندي آيو، طبل ته پهرين يزيدين وڄايو. اهو ته انهن جو طريقو آ، انهن جي سنت آ، انهن جو آواز آ. امام عالي مقام نهاريو، اهل بيت اطهار، ساٿي سڳورا پڇن ٿا قبلا ڇا پروگرام آ؟ سائين فرمايو، هڪڙو دفعو اڃا هدايت ڪندومان، وعظ ڪندومان، نصيحت ڪندومان. سائين ڇا جي لا ٿا ڪيو؟ اهي مڃيندا ئي ڪونه ڪو. پاڻ فرمايو صحيح ڳالهه آ، پر هي جيڪي 82,000 جي اندر مان يزيدي پيو ڏسان، انهي سڀني جهنمين ۾ هڪڙو جنتي فرد نظر اچي رهيو آ. اهو ڪير هو؟ حضرت حر. چئو حضرت، وڏي آواز سان چئو حضرت. یہ نعرہ حر کا تھا جب فوج اعداء سے نڪل آئي. ٻاهر نڪري پيو، الله اڪبر نعرو هڻي نڪري آيو. ڇا ٿو چوي؟ یہ نعرہ حر کا تھا جب فوج اعداء سے نکل آئے کہ دیکھو یوں نکلتے ہیں جهنم سي خدا والي. پڙهي ٻڌايو سائين. شهادت کان پوء پوء ته وري مختيارڪار صاحب موڪل ڏي ته هلون اڳتي. سائين ويٺو ته آ پر پنجين بجي کان پوء ڪڇڙيون ڪونه ڏيندو. ها سائين مون کي به خبر آ مان ٻه ٽي سال آيو هان. ٻڌو منهنجا ڀائرو! امام عالي مقام جي سڏ تي حر آيو، شهيد ٿيو. حضرت امام علي اڪبر شهيد ٿيو. حضرت قاسم سهڻو شهيد ٿيو. ڪئين الله جا پيارا شهيد ٿيا. ڏهين محرم جو ڏهاڙو گذرندو ويو. يارهين جي رات پئي آ. يزيدن سوچيو ته جيڪي ٻه ٽي ٻچڙا بچان، پرديدار بچيون هن، ڪي ٻه ٽي زخمي بچيا هن، هلو ڏسون ته انهن جو حال ڇا آهي. ٻاهران خيمن کان بيٺا. ڇا جو آواز هو؟ الله جي قرآن جو. ڇا جو؟ نٿو ڳالهائين ڇا جو؟ الله جي قرآن جو آواز. ويندي ويندي فجر جي نماز ٿي آ. صبح جو سوير يزيدن باهيون ڏنيون محمد گهوٽ جي ٻچن جي تنبن کي. ڪنهن باهيون ڏنيون؟ نٿو ڳالهائين. ڪنهن ڏنيون؟ ڪنهن ڏنيون؟ ۽ هاڻي وري باهه ته ماتم. ڪيڏو نه غلط فيصلو آ. اهل بيت اطهار کي تنگ ڪري هاڻي قافلي کي روانو ڪرڻ جي لاء وٺڻ آيا. حضرت امام زين العابدين اڳواڻي ۾. امام حسن جا ٻه ٽي ٻچا زخمي ٿي پيا ها. اهي به قافلي ۾ ها، پر مائٽ مٽ پڻ سڀ ڪنهن کي وٺي ويا هليا. هيڏي پرديدار هيون، جڏهن ميدان ڪربلا مان لنگهيون. توهان ٻڌايو، جنهن گهر ۾ هڪڙو ماڻهو ٿو وڃي، ان گهر وارن جي ڇا پوزيشن هوندي آ؟ ڪيترو پريشاني هوندي آ، پر هتي جو ساٿن جا ساٿ، ٽولن جا ٽولا الله جي راهه ۾ شهيد لڳا پيا ها. ائين جو نهارين ته ڏينهن ته واقعي ڏينهن آ، سج جي روشني ته واقعي سج جي روشني آ، پر حسين جي چهري مان ائين پيون ٿيون تجليون نڪرن جو سج جي به جاء ناهي. ڀٽائي فرمائي ٿو، ڏاڙهي رت رتياس، ڏند ته موتيء گتيا، چوڏهين ماهه چنڊ جي پڙ ۾ پيشانياس، الله نور السماوات والارض، جلوو زميناس، ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڦٽن تان رت ڦڙها عليء ٿي اگهياس، مڙئي معاف ڪياس، خالق بدلي خون جي. ميدان مان لنگهندي سڃاڻن پيا ته هي فلاڻي جو پاڪ جسم آ، هي فلاڻي جو پاڪ جسم آ، هي فلاڻي جو پاڪ جسم آ. امام زين العابدين جي دل ڀرجي آئي ۽ مديني جي مير کي سڏڙا ٿو ڪري. يا رحمة للعالمين ادرڪ لزين العابدين يا رحمة للعالمين ادرڪ لزين العابدين محبوس عيد الظالمين في الموڪب والمزدحم سڏ ڪندا گذر ٿيون ها، ڏسندا آيا، سڃاڻندا آيا ۽ شهيدن جا پاڪ سر لوهي ڪندرين جي ڪندري سمجهو ٿا ڪندري ڇا ڏٺي اٿو ڪڏهن؟ ڪير کڻندو آ؟ ڳالهايو ڇو نه ٿا ڀا گار ته ڪانهي نه. اسين ته تعريف ٿا سڃاڻپ ٿا ڪرايون ته ڪير کڻندو آ؟ ڳالهايو. اها ڪنهن کنئي هي يزيد جي لشڪرين ان لوهي ڪندرين جي چوٽن کي امامن جي پاڪ ڳچين ۾ زور تي اندر هنيائون. انهي ڳچين کي مٿي کنيو پيا اچن. هنن جي خيال ۾ اسان جي فتح ٿي آ، پر هنن جي ذلت هئي، رسوائي هئي، خواري هئي. فتح ته حضرت حسين جي آ، جنهن کي قيامت تائين هر دنيا جو ماڻهو ياد ڪندو ٿو اچي. ڇا چيو هڪ الله جي ٻانهي؟ چئي ٿو انسان ڪو بيدار تو هو ليني دو هر قوم پڪاري گي هماري هين حسين. ابا هو يا نه؟ انسان ڪو بيدار تو هو ليني دو هر قوم پڪاري گي هماري هين حسين. ننڍو چئي ته منهنجو آ، وڏو چئي ته منهنجو آ، پير چئي ته منهنجو آ، فقير چئي ته منهنجو آ، مرشد چئي ته منهنجو آ، مريد چئي ته منهنجو آ. حسين اهڙي شيء آ، جنهن جي دامن ۾ سڀني جا هٿ لڳا پيا آهن. آيا سفر ڪري رستي ۾ هڪڙو غير مسلمانن جو گهر هو. هڪڙي ٻڍڙي عورت رستي تي اچي بيهي رهي. پڇي ٿي ابا ڪير آهيو؟ چيائون يزيدي لشڪري آهيون. اهي ڪير کنيا اٿو؟ چيائون هي باغي ها. ڇا ها؟ ڪنهن چيو؟ يزيدين. ڳالهه ڪنهن چيو؟ چئو ته سهي نه. هاڻي به اهڙا ملڪ ۾ ٽولا آهن جن جو لٽريچر مفت ۾ ٿو ملي. اسين ته گهرون ٿا توهان کان ڪتابن جا پئسا، هو توهان کي ڏين ٿا مفت. پر هن جي پڙهڻ سان ايمان بچندو، هن جي پڙهڻ سان هلي پوندو. انهن لکيو آ، معاذ الله يزيدي لشڪر وارا گفتا، حسين باغي هو، حالانڪه باغي ڪونهي، حق جو امام آ. چئو حق جو. انهي غير مسلمان عورت چيو انهي قافلي وارن کي ته مان توهان جي خدمت ڪندس، منهنجو ٻچڙو بيمار آ، مان خواب ۾ ڏٺو آ حضرت عيسيٰ نبيء کي، ان مون کي فرمايو آ ته صبح جو مصطفيٰ ڪريم جو نواسو شهيد صورت ۾ پاڪ سر نيزي تي هوندو، اتان هي لنگهندو، ان کي وٺي اچجان پنهنجي گهر، اهو نه ڏيني، ان جو ٻچڙو زين العابدين هوندو، ان کي وٺي اچان پنهنجي گهر، اهو تنهنجي ٻچي تي هٿ رکندو، غم لهي ويندا، ڪم ٺهي ويندا. امام سائين کي وٺي آئي. حضرت زين العابدين دعا فرمائي، اها ويچارڙي پوڙهي مسلمان ٿي، ان جو بيمار ٻچو مسلمان ٿيو. بزرگن لکيو آهي ته ان جي ڪمال ڪرامت کي حسين پاڪ جي ٻچي جي کي ڏسي هڪ نه ٻه نه ست گهر ان غير مسلمان جا ڪلمون پڙهي مسلمان ٿيا. هو وري اڳتي هليا ته ڪو شخص بيٺو آ، ٻڍڙو پوڙهڙو ويچارو. امام ڏي نهاري چئي ٿو، زين العابدين! رڳي تون اڪيلو امتحان ۾ نه آيو آن. هتي امتحانن جو سلسلو تڏهن کان شروع آ جڏهن کان دنيا ٿي آ. الله جو فيصلو آ آزمائيندو آ. تون به صبر ڪر جيئن حضرت يوسف صبر ڪيو. سائين فرمايو ته يوسف جي ۽ منهنجي امتحان ۾ فرق آ. ڪيئن ڀلا؟ قيد يوسف the اتي قيد عابد the اس وچ فرق هزاراں يوسف قيد اڪيلا هويا ميڏي نالي پردي داراں. مون ۾ هن ۾ فرق آ. 40 سال پڄاڻا مليا يوسف باپ تي ڀانيا اور تا قيامت ڪر گيا هي ميڏا باپ جدايا. سڀئي برداشت ڪندي ڪوفي ۾ آيا. يزيد پليد جي گورنر ابن زياد حڪم ڪيو ته هتي نه دمشق ۾ يزيد ڏي کڻي وڃو. اهي ساڳيا نيزن تي سر يزيد ڏي کڻي آيا. دمشق ۾ تخت تي ويٺو آهي هيڏي نهار جو باقي ٻه ٽي منٽ تخت تي ويٺو آ. امام عالي مقام جي پاڪ سر کي هڪ ٿالهيء ۾ رکي يزيد جي اڳيان رکيائون. انهن ملن کي چئو جيڪي يزيدي ٽولي جا حامي آهن. جيڪي تلوارن جي بجاء ٽرينگ ٿا وٺن ڪلاشن ڪوف سان، توهان سمجهو ٿا ته ڪشمير فتح ڪندا، پر اهي ٽرينڊ پيا ٿين توهان سنين جي مسجدن تي قبضي جي لا، بزرگن جي مزارن کي ڊاهڻ جي لا، درگاهن تي ڪنٽرول ڪرڻ جي لا، توهان کي خبر ڪانه پوندي آ ته ڇا حقيقت آهي. الله تعاليٰ جا ٻانهائو! توهان کي سنين کي سجاڳ ٿيڻ جو دور آ. اوهان کي چپاٽ لڳي پئي پر اڃا سمجهو ٿا ته مڙئي پيار جي چپٽي آ. نه نه اڃا پنڌ گهڻو آ. الله پناهه ۾ رکي. انهن کان پڇو جيڪي لکندا آهن يزيد معاذ الله صحيح هو، حسين غلط هو نعوذ بالله. امام جو سر جڏهن ٿالهه ۾ وجهي يزيد جي اڳيان رکيو ويو آ ته لڪڻ هٿ ۾ آ. امام پاڪ جي چپن تي هيئن ڌڪ ٿو هڻي. صحابي ويٺو آ، چئي ٿو، آ يزيد ظالم! اهو لڪڻ پوئتي هٽاء. انهي چپن تي مون مصطفيٰ ڪريم کي چميون ڏيندي ڏٺو هو. محمد حبيب کي انهن چپن کي چمندي مون ڏٺو هو. چي ماٺ ڪر نه ته ماريندومانء. چي حسين ويو باقي منهنجي زندگي ڪهڙي وڌيڪ معتبر آ. يزيد وڏي بي ادبي ڪئي، وڏي گستاخي ڪئي. الله تعاليٰ شل پناهه ۾ رکي. رات جو ٻاهر ميدان ۾ تنبو لڳرائين. ان ۾ شهيدن جا سر رکيا ويا. شهيدن جي سرن تي چوڪيدار بيهاريو ويو. اهو چوڪيدار ٿو چوي ته شمر پليد حسين پاڪ جي سر کي اتي نه رکيو، اهو وري پنهنجي گهر ڏي کڻي ويو ته مان اتي سنڀالي ٿو رکان. اتي هڪڙي پيتي هئي، ان پيتيء ۾ امام پاڪ جي سر کي رکيائين، سمهي رهيو. پيتي ڪاٺ جي هئي، وچ ۾ وڇون هون، سوراخ ها. ان شمر جي زال رات جو جو اٿي. ته سڄو گهر نور لڳو پيو آ. پڙهي ٻڌاء سائين. 5:30 پوء ته ٿي ويندا گنج. چئو سبحان الله. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. مان وري پيو ڊڄان ته ٽائيم جي پابندي ڪرڻي پوندي نه ته صبح جو ڀڄندا او ڊي سي صاحب بندش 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 بندش. ٻيلي بندش ڪو اسين گار ٿا ڏيون ڪو وڙهون ٿا پيا اسين ته خالي هٿين اچي الله جو قرآن پڙهندا آهيون درود شريف پڙهو صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله بلند آواز سان. وسلم عليڪ يا حبيب الله الله جا پيارا ٻانهؤ امام عالي مقام جي سر کي شمر گهر ڏي کڻي آيو. رات جو ٽائيم آ. شمر سوچيو ته پيتيء ۾ رکان، مون کي ئي انعام ملندا، متان ٻيو ڪو کڻي وڃي. رات جو پيتي بند ڪري تالو هڻي سمهي رهيو. گهر واري جو اٿي نهاري ته سارو گهر نور آ. ڇاهي؟ بجليء جو دور به ڪونه هو. پر بجلي به اسان وٽ ڪڏهن بند هوندي آ، ڪڏهن کلندي آ. ڇو ته ملڪ ۾ پاڻي جي قلت آ دعا ڪيو الله اها قلت دور ڪري آمين ته چئو اهڙو جتي برف پيل آ اتي رب ڪو اهڙو مينهن وسائي جو برف ڳري پوي ته ڏک ئي لهي وڃن محمد ڪريم جي امتن جا ٻيڙا ئي پار ٿي وڃن اهي دعائون گهرندا ڪيو الله کي ٻاڏائيندا ڪيو ته منهنجا مولا اسان جي ضعيف حال کي نه ڏس مديني واري جي صدقي مهرباني ڪر. حضرت حبيب ڪريم جي ٻچڙي کي پيتي ۾ رکيو ويو، ان جي گهر واري جو نهاري ته سڄو ملڪ نور آ. ڇا جو نور آ؟ سوچي سوچي عقلمند هئي، پيتيء جي مٿان آئي ته ان جي ڦٿن مان پيو ٿو نور نڪري. کولي جو کڻي حسين سهڻي جي پاڪ چپ تي ڌڪ لڳل هو، وٿي ٿي وئي هئي، اتان هي ڏند مبارڪ ظاهر ٿي رهيو هو، انهي ڏند جي تجلين گهر کي روشن ڪري ڇڏيو هو. ان جي ڪري اعليٰ حضرت اهل سنت جو مشهور بزرگ فرمائي ٿو پيو ته تيري نسل. پاڪ سي هي بچا بچا نور ڪا. اوهان ڇا ٿا چئو نور آهن؟ هٿ مٿي کڻي چئو ته تسلي ٿئي. تيري نسل پاڪ سي هي بچا بچا نور ڪا يا نبي تو هي عين نور تيرا سڀ گهرانا نور ڪا. سارو خاندان نور. گهر واري اٿاريس ٿي، او شمرا، او ظالم! اک کول، ڏس ته ڪنهن کي شهيد ڪري آيو آهين. ڪنهن جي مٿان تلوار هلائي اٿئي. الله تعاليٰ جا پيارا ٻانهؤ! هينئر هڪڙو ننڍڙو اردوء ۾ رسالو منهنجي نظر مان گذريو. ديوبندي مولوين جو لکيل هو ته نبيء کي جي طاقت هجي هان ته حسين کي ڪونه بچائي هان، جيڪو پنهنجي ٻچن کي نٿو بچائي سگهي سو توهان کي ڇا بچائيندو؟ پر حقيقت ڇا آهي؟ جيڪا ڀٽائي گهوٽ بيان فرمائي ته سختي شهادت جي نسوروئي ناز ڪي 0300308978 6. جو دوست ڪهائي داد لا محب مارائي خاص سختي شهادت جي نسوروئي ناز، ڪي رند پرورن راز، قضيي ڪربلا جو دوست ڪهائي داد لا محب مارائي، خاصن خليلن کي سختيون سهائي، الله صمد بي نياز، سا ڪري جا چاهي، انهيء ۾ آهي. اونهي ڳالهه اسرار جي. هي قدرتي راز آ، قدرتي آزمائش آ، درود پڙهو صلي الله عليڪ. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله حبيب ڪريم جي پياري. امام عالي مقام کي پيتي مان ڪڍيو ويو آ، وري ٿال ۾ رکيو ويو آ، صبح جو ٽائيم آ، وري يزيد جي دربار ۾ آندو ويو. وچ تي به ڪئين امام پاڪ ڪرامتون ڏيکاريون. ڇا ڏيکاريون؟ وڏي آواز سان ڳالهايو. هڪڙو شخص قرآن پڙهندو پئي ويو، ان جي زبان مان غلط لفظ نڪتو. حسين پاڪ باقي جسم ته ڪربلا ۾ هو، صرف سري مبارڪ هئي نيزي تي. اها سري ٿي ڳالهائي ۽ ان کي اکر ٿو ڏسي ته ائين نه پڙهه قرآن هيئن آ. چئو سبحان الله. ڇا جيئرا آهن يا نه؟ ڳالهاء جيئرا آهن يا نه؟ هي ته حسين سهڻو آ. پر سنڌ جو مشهور ولي حضرت شاهه عنايت شهيد رحمة الله تعالٰي عليه کي ڄڻ تلوار لڳي هئي، سري پري وڃي ڪري هئي، سري جو ڪري ته ماڻهو بيهي نه سگهي، پر شاهه عنايت بيٺو رهيو، سري ڪٽي پئي پري پئي ته پنهنجي پيرن سان پنڌ ڪري ان سريء ڏي ويو، ان سريء کي هٿ تي رکي ۽ قاتل سان سري ڳالهائي ٿي پئي ته او قاتل! جزاک الله رهاني the مرا از شر هستي جزاک الله في الدارين خيرا قاتل خوش هوندي دنيا جي سورن کان ڇڏائي ڇڏي مٺي محمد سان ملائي ڇڏي. شهيدن جو نظام نرالو. هاء حالات نرالي آ، حياتي نرالي آ، عقل کان مٿي آ. منهنجي حبيب ڪريم جي ٻچي ڪئين ڪرامتون ڏيکاريون. اها به ڪرامت رستي ۾ ظاهر ٿي، جو هڪڙي جاء تي منزل انداز ٿيا. وڏو هڪڙو ڪوٽ هو، هڪڙي يهوديء جو، جنهن جو نالو هو هاران. ڇا نالو هو؟ جواب ڏي منهنجا ڀاء. ان جي پاڙي ۾ وڃي لٿا. هي سڀئي مست، نشي ۾، غرور ۾، دنيا جي طمع ۾، هوڏي هاران گهر ۾ ستو پيو آ. رات جو خواب ۾ ٿو ڏسي، حضرت موسيٰ ۽ هارون تشريف فرما ٿيا. فرمائين ٿا، هاران اڃا ستو پيو آن، پاڙي ۾ ڪير لٿو پيو اٿئي؟ نڪري وڃ، وڃي ڏس. اچي جو نهاري ته شهيدن جون پاڪ سريون آهن، يزيدي بيٺا آهن. ڳالهه ڪيئن سڄو حوال ڪري ٻڌايائون، حسين ڪهڙو آ؟ چيائون فلاڻي تنبوء ۾ آ، اڳتي وڃان خرچي ڏي پوء وڃ. اڳتي وڌي آيو آ، اچي جو نهاري ته ٻيو تلوار کنئي بيٺو آ، پڇي ٿو ڪير آ؟ چي هاران. ڇا جي لاء آيو آهين؟ حسين جي سري جي ديدار لاء. هي نه توکي موڪل ناهي. چي بابا پويان موڪل وٺي آيو هان، پاس وٺي آيو هان، تون ڪٿو چئين موڪل ناهي؟ چي دنيا وارن جي پاس آ، مان دنيا وارو ناهيان، مان الله جو ملائڪ آهيان. حسين جي سر کي چمڻ جي لاء پرديدار خاتون جنت پهتي آ، خديجة الڪبريٰ پهتي آ، محمد جون پياريون پهتيون آهن. اهي ٻچي کي ڏسن پوء ڀلي اچي ڏسجان، مان انسان آهيان، مان الله جو ملائڪ آهيان. هي پوئتي هٽي ويو. ڪجهه دير گذري، پوء وري آيو ته اهو ماڻهو نه هو. هن اڳتي وڌي ان جنهن جاء تي رکيل هو سائين، ارادو ڪيو ته مان حسين پاڪ کي هٿن ۾ کڻان. حسين سهڻي جي زبان کلي. فرمايائون. ڪلمو پڙهيو اٿئي جو مون کي ٿو کڻين؟ ڪنهن کي ٿو ڪلمو پڙهائي؟ ڳالهاء ته سهي يهوديء کي. ڪنهن کي ٿو پڙهائي؟ ڪنهن کي؟ هاڻي وري مسجد واري کي پڙهائيندا آهن. کلما پڙهو کلما. اڙي خدا جا ٻانها وضو به ڪيائين، مسجد ۾ به آيو، نماز به پڙهيائين، اڃا ڪلمو ڪونه ٿو اچيس. ڪلما پڙهو جي ڪلما پڙهو. سڀ جيڪي رٽائر هوندا مال ميڙي ايترو گڏ ڪيو اٿن جو بسترا ڪلهن تي هل هلان لڳي پئي آ. الله سائين اسان کي ڪلمو نصيب ڪيو آ، ايمان نصيب ڪيو آ. حسين ڪنهن کي ٿو ڪلمو پڙهائي؟ ڪافر کي. ڳالهاء ڪنهن کي؟ ان ڪلمو پڙهيو آ. حسيني فيض ان کي نوازيو آ. ويندي ويندي فجر جي اذان جو ٽائيم آيو. يزيدي ستا پيا ها. امام عالي مقام جي پڙهيل شاگرد ان ئي تنبن مان بيهي ۽ بانگ شروع ڪئي. يزيدي جاڳي آيا. تون وري بانگ ڪيٿو ڏين؟ چيائين، مان بانگ نه ڏيان ته ڪير ڏي؟ تون ته يهودي هين. چيائين، هاڻي يهودي ناهيان، هاڻي محمدي آهيان. اوهان کي پنهنجي استاد ڪلمو پڙهايو هوندو، ماء پيء مون کي حضرت حسين ڪلمو پڙهايو. واه واه سبحان الله بيشڪ. ان جي ڪري مشهور قول آ. ته جس ني حق سبحان الله. کربلا مين ادا کر ديا سبحان الله. اپني نانا کا وعده وفا کر ديا گھر کا گھر سب سپرد خدا کر ديا اس حسين بن حيدر بيشڪ تحقيق. لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم. جس کو دھوکي. سي ڪوفي بلايا گيا جس کو بيٺي بٺائي ستايا گيا جس ڪي گردن پي خنجر چلايا گيا اس محمد ڪي اختر پي لاکون سلام مصطفيٰ. پي لاکون سلام امام علي مقام. ڪئين ڪرامتون ڏيکاريون، ڪئين فيض ڏنا، ڪئين مهربانيون ڪيون. يزيد امامن کي دمشق ۾ رکيو. حضرت امام زين العابدين کي جيل ۾ وڌو ويو ۽ امام رباني خواجه خواجگان حضرت امام رباني احمد سرهندي مجدد منور الف ثاني رحمة الله عليه مڪتوبه شريف ۾ لکن ٿا پيا ته امام زين العابدين جيل ۾ رهڻ جي دوران به 500 نفل هر رات پڙهندو هو. گهڻا؟ ڳالهاء ته سهي، اسان کان فرض نه پڄي. 500 نفل روز ۽ ايڏو سخي. وري مان اڳتي اڃا اڌ ڪلاڪ مون کي آهي عرض ڪيان ٿو انشاء الله تعالي حضرت حبيب ڪريم جي ٻچڙي کي امام زين العابدين پياري کي جڏهن وري يزيد ٻاهر گهرايو ته يزيد جو پٽ امام کي ٿو چوي ڏسين ٿو منهنجي پيء جي حڪومت. منهنجي پيء جا نغارا پيا وڄني، نغارا. سائين فرمايو، ڪٿي ٿا نغارا وڄن؟ چي ٻاهر ٻڌين ڪونه پيو، بم، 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 ٻڌندا آهيو نه؟ ڪٿي وڄندو آهي؟ ڳالهايو ته سهي، بم، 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 هي نغارا ٿا وڄن. الله پناهه ۾ رکي. اهي ڪنهن وٽ وڳا؟ اڙي فقير تون ته ڏاڍيان ڳالهاء، ڪنهن وٽ وڳا؟ ڳالهايو ڪنهن وٽ وڳا؟ امام وٽ ڪو نه وڳا ها، اهي ان وٽ وڳا ها. امام عالي مقام حضرت زين العابدين چيو، ڇا ٿو چئين يزيدي پٽ؟ چي ٻڌ منهنجي بابي جا دم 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 پيو هلي. چي اڙي منهنجي ناني جو ٻڌجان، ٿورڙي دير ٿي بانگ آئي. هائي هائي اشهد ان محمد رسول الله. جڏهن محبوب جو نالو آيو ته زين العابدين يزيدي ڦر کي وٺي چيائين ٻڌاء ته اهو نالو هميشه هوندو يا تو وارو؟ چيائين نالو اهو هوندو پر مون واري پارٽي به هوندي. مون وارا يار به هوندا دنيا ۾، ائين نه ته اهي ڪو نه هوندا، وو ڀي هونگي. خدا پناهه ۾ رکندو. امام سهڻي يزيدي پٽ جا طعنا ٻڌي فرمايائين ته ڳالهه هيئن آ، منهنجي بابا کي اڃ ۾، بک ۾، تنگ ڪري قيد ڪيو ويو، تڪليفون ڏنيون ويون، ڀلا جي توکي اڃا به طاقت آزمائڻ جو شوق آ ته هڪ تون لهي آ ٻيو مان لهي اچان، تون يزيدي نسل آن، مان حيدر ڪرار جو ٻچو آهيان، پوٽو آهيان، نڪري ميدان ۾ اچ، خبر پئي ته تون طاقتور آهين يا مان طاقتور آهيان. يزيد چيس، ڇورا ڇو ڦٽي ٿئي؟ هي ان جو پٽ آهي جنهن جو نالو حسين آ، ان جو پوٽو آ جنهن جو نالو علي المرتضيٰ آهي. اهو علي المرتضيٰ جو شجاعت آ ته ان جي آ، سخاوت آ ته ان جي آ، علم آ ته ان جو آ، فهم آ ته ان جو آ، فيض آ ته ان جو آ، ڪمال آ ته ان جو آ ۽ ايتري علم وارو جنهن جي علم کي قيامت تائين سلام آ. سائين جنگ نهروان ڏي پيو وڃي حضرت علي سائين رستي ۾ هڪڙو نجومي رهندو هو نجومي ڪير؟ هاڻي به اخبارن ۾ ڪڏهن ڪڏهن ڏيندا آهن. هيڏي پشاور ڏي ڪو درويش آ سو هڪڙي سياستدان کي ڪو ٻه لٺيون هنيائين. وري ڪا حڪومت مليس، وٺي ٿا ڀڄن سياستدان. چي ٻيلي وارو ڪر مون کي ٻه ٽي ڏنڊا هڻ ته مون کي حڪومت ملي. هڪڙو پٺا ڪڍي ٺڪ ٻيو ٿئي. هتي با ڪو ڪک هڻي ته ماري وجهنس، اتي پٺا جهلي بيٺا آهن، نماڻا ٿئي ته خدا ڪري لٽ هڻي. اهڙو ذهن دنيا جي لالچ جو انهي نجوميء کي. ڪنهن ٻڌايو ته علي المرتضيٰ پنهنجي ساٿ سان وڃي پيو. نجوميء ماڻهو موڪليو. عليء کي چيو ته مهرباني ڪري نه وڃي. ستارو هن جي فائدي ۾ ناهي. ستاري جي گردش ٻڌائي ٿي پئي. ويندا ته مار کائي ويندا. صحابي سڳورا شهيد ٿي ويندا. عليء جا ساٿي بچندا ئي ڪونه ڪو. حضرت علي فرمايو نجومي ڪٿي آ؟ سائين فلاڻي جاء تي آ. سائين سڌو سنئون هليو آيو. چيائين، توکي خبر آ ته ستارو ڪٿي آ؟ چيائين، ها. سائين چيو، ستارو ته پوء ٿا ڳالهايون، پر ٻڌاء ته تون جي پيرن جي هيٺان ڇاهي؟ ڪنهن چيس، حضرت عليء. چيائين، منهنجي پيرن جي هيٺان فرش آ. سائين چيو، ان فرش جي هيٺان ڇاهي؟ چيائين، مٽي آ. سائين چيو، مٽيء جي اندران ڇاهي؟ چي مٽي آ. سائين چيو مٽيء جي اندران ڇا آهي؟ وات پٽي بيهي رهيو. علي المرتضيٰ فرمايو، تنهنجي پيرن جي هيٺان فرش آ، ان فرش جي هيٺان مٽي آ، ان مٽيء جي هيٺان سون جا دينار آهن. کوٽيون ته واقعي دينار نڪري پيا. علي سائين فرمايو، توکي پيرن جي هيٺان جي به خبر ڪانهي ڪا، آسماني ستارن جي خبر ڪيئن پوندي؟ چئي ٿو علي المرتضيٰ توکي خبر ڪيئن پئي؟ چي مان تو وٽ ائين لڙي ڪونه آيو هان، مون کي منهنجي محبوب ڪريم اڳ ئي ٻڌائي ڇڏيو هو ته علي نهروان ڏي ويندي رستي ۾ نجومي ملندو، اهو هي ڳالهه ڪندو تون هيئن چئجان، اهو توسان بحث ڪندو، تون ان کي ثابت ڪري ڏيکارجان ته نبي ته نبي آ، پر نبي جي پياري علي جي علم کان زمين جا راز به لڪل ناهن. وو راز داري خفي جلي هي جدھر ڀي ديکو علي علي هي. فرق آ. اسين چوندا آهيون ته وضوء سان، اسين چوندا آهيون ته ادب سان. ٻئي ويچاري جي وات مان ڀنگ پئي وهندي آ، گگ پئي ڳرندي آ، چرس جو دونهون هوندو آ، پوء نعرا هڻندو آ، هڻندو آهي، پر اهل سنت والجماعت وارؤ! اوهان جو وات گلاب آ، جو رب جو نعرو هڻو، نبيء جو نعرو هڻو، صحابن جو نعرو هڻو، عليء جو نعرو هڻو، حسين جو هڻو ته وات پاڪ ۽ صاف آ. ان جي ڪري ٿا چئون وو رازدار خفي جلي هي جدھر ڀي ديکو علي علي هي. سڀئي چورائيندؤ. پراڻو شعر آ، پڪو اٿو ڏاڍو. وو رازدار خفي جلي هي جڌر ڀي ديکو علي علي هي گواه مديني ڪي هر گلي هي جڌر ڀي ديکو علي علي هي. يزيد چيو پٽ کي ته ڇو ڦٽي اٿئي، هي علي المرتضيٰ جو ٻچو آ، حسين جو ديبر پٽ آ. چئو سبحان الله. وڏي آواز سان چئو. وڏي وڏي آواز سان چئو. مري ويندين نه وڙهه. چيائين بابا ٺهيو. امام زين العابدين کي يزيد سڏي چيائين ته مون کي ڏک آ. هاڻي ٿو ڏک ڪري. گهر جي ماڻهن کي چيائين ته هاڻي تهين رڙيون ڪيو، رنڀون ڪيو، ماتم ڪيو. ڪارا ڪپڙا ڪيو، دنيا چوندي ته حسين کي تڪليف ڏنئي، مان چوان ته نه مان بي ڏوهي آهيان، مون کي ڏاڍو ڏک آ، صحابن جي روبرون چپن تي چهبڪ پئي ڏک هوس تڏهن به هنئين، ڏک ڪونه هو پر مڪر ڪيئين، ڍنگ ڪيئين ۽ رنگ ڪري دنيا تان پنهنجي پاڻ کي آزاد ٿي ڪيئين، پر نه حسين جو قاتل آ، ظالم آ، امام عالي مقام کي جيڪا تڪليف پهتي ان جو جوابدار آ، ان جي ڪري دنيا ۾ ٻئي هر ڪنهن جي قبر جو نشان آ، پر يزيد جي قبر جو نشان ڪونهي. ڇا ٿو چوي الله جو ٻانهو، وو تخت ڪهان هي اور وو تاج ڪهان هي، اي خاڪ بتا گور يزيد آج ڪهان هي. پتو ئي نٿو پوي. امام عالي مقام زين العابدين سهڻي کي يزيد چيو، هاڻي ڇا ٿو گهرين گهر؟ چيائين، ٻيو ڪجهه نٿو گهران، مون کي اجازت ڏي ۽ اٺ سواريون ڏي يا ماڻهو ٻه چار ڏي ته مان پنهنجا پرديدار پرديسان وٺي وڃي مديني ۾ پهچان. پوء ساٿي مليا. روانگي ٿي، سفر ٿيو. ڪربلا جي ميدان کان سفر ڪندا، پنڌڙو ڪندا ميدان مان هلندا آيا. منهنجي حبيب ڪريم جا ٻچڙائو! ساري منظر ۾ امام ۽ ان جي سرن جا ساٿين جا سر نيزن تي ها. بزرگن لکيو آ ته رستي ۾ ڪربلا آئي. پوء جنهن شهيد جو جيڪو جسم هو، ان جي سر کي ان سان ملائي رکيو ويو، اتي ئي دفن ڪيا ويا. ڪي لکن ٿا، ۽ ولي ڪامل بزرگ غوث قطب اهي ان ڳالهه جا قائل هن ته حسين پاڪ جي سر کي ڌڙ سان گڏ رکيو نه ويو. رستي ۾ هڪڙو علائقو هو، اتي دفن ڪيو ويو. وري اتي تو ڪجهه دور گذرڻ کان پوء مصر ۾ آندو ويو ۽ جيڪي ڪامل ولي غوث قطب آهن، اهي اڄ تائين مصر ۾ ان مشهد حسين نالي مزار تي وڃن ٿا، جتي امام پاڪ جو سر دفن ٿيل آ ۽ ويهڻ کان پوء مراقبي ڪرڻ کان پوء جن جي دل جي ديد کليل آ، اهي حسين سهڻي جو ديدار ڪندا آهن، سلام ڀريندا آهن، حاضري ڏيندا آهن. هڪڙو واقعو، هڪڙو بزرگ فرمائي ٿو، مان مشهد ۾، مصر ۾، امام عالي مقام جي پاڪ سر جي حاضريء تي ويس. وڃي چيم السلام عليڪم يا حسين بن علي بن رسول الله ته پاڻ جواب ڏنائون وعليڪم السلام يا فلان بن فلان. ادا سلام جيئرو ڏيندو يا نه؟ ڳالهايو ته سهي. حسين زنده آ. ڀلا جي حسين زنده آ ته محبوب مديني وارو ها؟ هڪڙو ماڻهو چئي ٿو ته پکو هلي پيو پر مٿي پاور ڪونهي. ان کي سچو چئبو؟ ڳالهاء ته سهي. ڀئي پکو تڏهن ٿو هلي جڏهن پاور آهي نه. دنيا جي زندگي تڏهن آ جڏهن مديني وارو زنده آهي. جي محبوب زنده نه هجي ها ته نه تون هجي ها نه مان هجان ها. ڪا شيء نه هجي ها. امام عالي مقام زنده آهن. امام پاڪ جي مزار تي سلام ٿو ورائي، جواب ٿو ملي. هڪڙي ڏينهن آيو سلام ورائين جواب نه مليو. حيران ٿي ويو. اچي سوچ ۾ پيو ته الاء ڪا غلطي ٿي آ، الاء ڪو قصور ٿيو آ. ابا مان جيڪڏهن توهان مان ڪنهن جي دروازي تي اچان يا تون قرب ڪري منهنجي غريب خاني تي اچين، اچي چئين مولوي صاحب السلام عليڪم، مان ويٺو به هجان توکي جواب نه ڏيان ته وري ايندين؟ ادا مولوي آ ته پنهنجي لاء ڇو مان وڃان مونکي لاچار ڪهڙو آ. حسين پاڪ جو سلام نه ڏنو جواب نه ڏنو هي موٽي وڃي ها پر موٽيو نه ڇو ته موٽ به ان کي ڇڏي آ جنهن کان سوا سري سگهي حسين پاڪ کان سوا سرندي ناهي. چئو سبحان الله. وري آيو وري آيو رات جو روئي روئي آيو هڪڙي دفعي وري جو آيو السلام عليڪ يا حسين بن علي يبن رسول الله حبيب جي ٻچڙي تي سلام هڻائين سائين سلام جو جواب ڏنو پڇي ٿو قبلا ان ڏينهن جواب ڪونه مليو هو سائين فرمايو ڪنت مشتغلا بزيارت جدي رسول الله ان ڏينهن ان جي ڪري نه مليو هو جو مان پنهنجي ناني مصطفيٰ جي ديدار تي ويو هوس. ابا محبوب جي دربار جو ديدار ڀلو عمل آ. نجدي وهابن لکيو آ ته جيڪو مديني وڃي نبي پاڪ جي زيارت جي نيت ڪري ويندو ته حرام آ. مسجد جي نيت سان وڃي نبي جي نيت سان نه وڃي ۽ اهو به لکيو اٿن هڪڙو ڪتاب هٿ آيو مديني پاڪ مان تنبيه زائر المدينه ته جيڪڏهن نه ماڻهن جو شور نه ٿئي ته نبي جو روضو ڊاهي ميدان ڪري ڇڏيون. اهو انهن جو ذهن آ. اسان جو عقيدو آ ته خدا وري وري ديدار ڪرائي، بار بار ديدار ڪرائي. ڪٿي جو؟ چئو ڪٿي جو؟ شهر نبي هي ڪتنا معطر قدم قدم، شهر نبي هي ڪتنا معطر قدم قدم، ملتي هي بوء زلف معنبر قدم قدم، ملتي هي بوء زلف معنبر قدم قدم، شهر نبي هي ڪتنا معطر قدم قدم. سبحان الله چئو. شهر نبي هي ڪتنا معطر قدم قدم، ملتي هي بوء زلف معنبر قدم قدم، شهر نبي هي ڪتنا معطر قدم قدم، جلوي جمال گنبذ، جلوي جمال گنبذ خضرا کو ديکيي، جلوي جمال گنبذ خضرا کو ديکيي، ظلمت کو ڪر رهي هين منور قدم قدم، ظلمت کو ڪر رهي هين منور قدم قدم. امام عالي مقام مزار مان پيو وڃي پنهنجي ناني جي ديدار لاء ته الله تعاليٰ جا ٻانهڙو امام عالي مقام کي اتي دفن ڪيو ويو، سر مبارڪ مشهد ۾، جسم اقدس ڪربلا ۾، مگر اسان جو ايمان آ ته حسين جو وار وار فيض ڏيندو آ، حسين جي پاڪ جسم جو ذرو ذرو فيض ڏيندڙ آ، امام عالي مقام الله جي راهه ۾ شهيد ٿي باطل کي ٻڌايو ته حق چئبو، حق جي ذريعي ناحق کي دفع ڪبو، حق جي ذريعي باطل کي دفع ڪبو، ڪيترو به ظالم حاڪم هجي پر ان کان ڊڄبو نه، سچ چئي ميدان ملهائبو. الله سائين اها ئي ڳالهه بيان فرمائي، ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الارض، جي مان هڪن جي ذريعي ٻين کي دفع نه ڪيان ها، سچن جي ذريعي ڪوڙن کي دفع نه ڪيان ها، حق وارن جي ذريعي ناحق وارن کي دفع نه ڪيان ها ته زمين فاسد ٿي وڃي ها، دنيا تباهه ٿي وڃي ها. پر ڪو نه ڪو ميدان ۾ ايندو جنهن جي ذريعي حق جا هوڪا ٿيندا، حق جا آواز ٿيندا ۽ دنيا کي حق جو پيغام ملندو. اهو حسين جو سبق آهي جيڪو دنيا تي هلي رهيو آهي. سائين جو چوڻ اوهان جو ٻڌڻ قبول فرمائي. الله سائين سائين وارن کي مسجد کي جماعت کي آباد فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.